بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. نه چاپ تنم بی چاپ تنم چاپ هبونا چما زیوها بلنگاز ببون ایجا اوجی رب عالمی çok şükür ویستندیا وی بری قید حق دینی ما مسلمانیا مد و باش بو ها کری از پر راضی ما. کینگی آوا بود چاویته؟ چاوی میسال والا 4-5 ها بود. 4-5 سال. الویدری بدران قیا ها بو زاروی ما برازی مل گزلکچی بود. لوی بدران قیا ها بو لاواوان بود چو دهات او یا ده دستی ویده بو لوی ده تختور بو لوی ده لی نرد گولا چاوی تی چه نابر رابو اچوم ماردینی لوی دری گو تختور هیا تختور کی باشا اچوم تختور مردینی سرام ها سوادیم اردوغان بو گو محمد اردوغان گو محمد اردوغان بنم حاضر والا علا تریکی وی وکتی بو نیچاوی مهبو رو رو کم دکر لوی دی او علا تریکی خوب مرند علا تریک کو کزراوه کو سیوکا مرد دوی خود دا اومدی دستی وی ده بو آواد دا چاوی من گو از به پرات تختورم گو چاوا چه دکم گو چاوی تا لوی دنیای کس نکاری چه که رونی ناکوی تشتکتی های جوی هر را گو نه حوجه که تبر بیبنک بیلی سپارتا و استانبول و نظام لکو لکو گو ابدا لوی دنیای گو چاوی تا تشتی های جیتی های گوی هر را چو کیف خوش نام خودش ترازی بی بخیره خودی بخیره بی هوی دبر ما پی کیف خوش جنت و جانم الوره ته چخص بروشه تی وی درخی ما تلوی دی تشکی نبی گو مالوی دری جنت حاضر لکویا خل در را ملت در را جهنم سکنیا و جنت سکنیا ده خود حبسا ما جنباشی بکا ثم بين الريح حق يا ربي ربي ما يا عبديتنا يا رب جنة جهنم لفرا بريمن. قرآن كإبريا قرآن دي نرى قرآن جير شعوي بكا قرآن چه استفایده بکا مجار که قرآن ناگری ریا قرآن نارا ریا قرآن ریا قرآن هر بی جنت خلاص کی هر جنت باقی ما وکی ریا قرآن اوه تعدیل بری خوب سلمان نکی و فلان نکی بیوان نکی اوه باشی ریا باشی اوه قرآن خیره خوده و پیغمبر خود اوان شهید دوی دره ده هاتن کشتن و باید مزله وان لوره هم بخیره خود رحمه خود بخیره وان شهیده وان سلطانه هم دبرینه تمام ترکیه چقدر شهید چو چقدر چو چقدر چو وعده رب عالمه. Meriv wenda neke kokê wenda nabî, li riya Quranê wenda nabî. Xwedê gotiye ha evane rê tu herî xwe bînê werkî tu nizanî merivê bimrî, nigê merivê bişkî, merivê belengaz bibî filan bibî ma. Riya rast gerek e meriv. Riya rast, riya rast rast e. Diyarbekir temamê dinyayê Tirkiye xera bû çû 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 wella ne bi awa Xwedê bî çû bi evda bî çû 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 çû. Tu îsanê Diyarbekir îsanê Diyarbekir baş bûn, rehma wan hebû, filana wan hebû, de dizlek jî hene, filan jî hene. Feqet Diyarbekir baş bû babam, terbiye hebû, filan hebû, bêvan hebû, îro açiqî derketiye, îro filanî derketiye, giş bi carkê tazî ne, tifaq di malê nemayê, di malê çavê xwe vekin. Tifaq di malê nemaya. Çû. Çû. Çû babam çû. Tiştêk çû berketa Xwedê Sûrê de bî. Sûra Diyarbekir xera bû çû. Temamê şehîda û filan bêvara giştê de bû. Bi xêra Xwedê bi xêra we û şehîda bû. Wey li min ê wey. Xwedê mihafize bike wela bi xêra qenca momina wey em yaşemiş dibin cardin di vir da. Çûya bi tu rovir robî çûya malek Bi tenê jî ji sûrê wê de tunebû cê trênê, cê bilêt dibirî. Ewane li wê derê xanî hebû, wekî di xanîk bi tenê jî li pişt sûrê tunebû. Li pişt sûrê xanî tunebûn, orta sûrê bû. Ê birê min o. Maşallah kî hat û hat û hat û hat. Vay pêşiye ge Sêwrekê filan û bêvanê bi carekê milet Stenbol bihurî di temamê Tirkiyê çû. Çi bibêjî? Çû. Çû tu me bênê riya Heq ya Rabbî. Heq navê te ye ya Rabb. Tu Rabbê me ye em evdê te ne ya Rabb. Ala alem hebûn, alem hebûn, alem bûn. Feqet îro ka, îro dinya gişe çavê miletê pûş bûye hema çavê wan li pera ye neazallah tu hepsa îmana me bikî ya Rabbî. Îsanê me açik bûn qîzê me heya bi vê derê pêwa rût e. Yaw pîrek û rût dibî lawo ji bo Xwedê. Ancax zilamê pîrekê, pîrekê tazî filan bibînî zêde ne guneha me war. Ma ne misilmanî heye yaw. Tiştêk destmêja meriv jê bişkî çawa ne heram e.